Yes!
سهارا توري نهيه هلها سلامت رہے سلامت رہے سهارا توري نهيه آج کا نارا کوئی نہیں ارے دل ہے بہت بیتا سہارا کوئی نہیں کنارا کوئی نہیں کشتی غم کا آج کنارا کوئی نہیں ارے اے پیاسوں کی آس دار چنتی ہے سر پہ سایا تھا ہر بھائی سر پہ سایا تھا ہر بھائی سر پہ سایا تھا ہر بھائی سر پہ سایا تھا دلا سے